ڪمدار. جي پوڌار. اڄ خودنان جو فيصلو آ. ها. خيال سان ويهجان ۽ ڪا ڪمي نه اچي خدمت ۾. پوڌار چانهه بانهه پيارينداسين، ڪا به شڪايت نه ايندي. مان ڪالهه هن سيٺ ڏي فيصلي جو ٽيم ٿي ويو اڃا نه آيو آ. ها با سيٺ اڃا ڪو نه آهي بابا مان توهان جي انتظار ۾ ويٺو آ. اچو اچو اچڻ وارو آهيان هل جلدي. ڀوتار جو خير. خير خير اچي نه رهيا. ها مان ته اچي ويو. ڀوتار سائين ٻيو خير آ صفا امن ٻيو حال صفا خير آ نه ڪيئن آهن طبيعتون. خير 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 تون ٻڌاء ٻيو خير آ خوش آن. خير لڳو آ ڀوتار. اهي خدن وارا ڪونه آيا هن مهل سائين ڇو. رياض اچي ويندا سيٺ رياض اچي ويندا تون ٽينشن نه ڪر. يار هيڏي ڏي ڀيڻ ڪال اڃا ڪونه آيو. خدن ڏي خدن جو نمبر اهو آ نه ها ها خدن ڪٿي آن. هلو سهي آ اچڻ واري ڪر تون به پڄي وڃ گيٽ تي ها اچ اچ جلدي ڪر جلدي ڪر مان هتي ويٺو آهيان دلو خان تنهنجي انتظار ۾. اڙي تو خبر ته پئي ويندي انهن ٻن ڀائرن منهنجو جيئڻ جنجال ڪري ڇڏيو آ انهن کي ڪا هدايت ڪر يار انهن مون سان ڏينهن رات هڪ ڪيو ويٺا آهن ڪمل هو ٿو اچي مون سان جهيڙو ڪرڻ ته ڪمل هو جمل ڪرڻ مون سي انهن باقاعدي مارڻ جي ڪوشش ڪئي آ جنهن باقاعدي موت ۾ ڌمڪيون ڏنيون اٿن. يار دانهون ته هو ٿا ڪن ته اسان سان ويل ڪري ڏنو آهي هن سيٺ رياض هاڻي پوء تون ٻڌاء وڌيڪ هو اچن هو دانهن ڏئي ويو آهي مونکي تو ڪلهه به هن جي ڀاء جمن کي ڪٽيو آهي ۽ ٽنهون ڪتا هن کي بڇائي ٿي خدن کي خدن ويچارو چڱو مڙس آهي اسان جو تون هن سان ائين ٿو ڪرين هن ڳوٺ جو چڱو مڙس آهي مڙئي ووٽ موٽ مونکي وٺي ڏيندو آهي. وڏيرا توکي خبر آهي مان ايترو واندو آهيان باقي رهي ڳالهه ووٽن جي. ته وونٽ شايد پنج وونٽ هنن کان منهنجا مٿي. سو وڌيڪ سامهون ئي ٿيندي ڳالهه اها باقي جيڪا ڪن ٿا توسان توکان ڪوڙ هڻي پنهنجون ڳالهيون شروع ڪردا آهن. ها يار ڳالهه صحيح آ تنهنجي پر هو به هاڻي منهنجا وونٽران خبر ٿي حق ته ڪرڻو آ خبر ته دلو خان حق جو فيصلو ڪندو آ ته هاڻي ووٽن جي ڳالهه ڪئي آ تو پر تنهنجو ٿورو پاسو کڻنداسين ٽينشن نه ڪر. ڀوتار سائين جو خير. عليڪم سلام خدن اچي نه اچي هل ويهه هوڏي ويهه ويهه ڀائر ٿي ويو پاڻ ۾ ڀائر ٿي ويو فيصلو ڪيو ٿا ڪا. پري ٿي ويهي آء ويجهو بس ويهڻ جي تميز اٿس ڪيئن اچي اڳيون ويهي رهيو. ڇا جهڙي تميز اڙي مان ته ڪو ننڍڙو آهيان ڇا. ننڍڙو آهين توکي ڪيئن وڏي ننڍي جي تميز ئي ناهي ڪهڙي پاسي ويهبو آهي توکي خبر به آهي. وڏو تون مون کان وڏو آهين ڇا مان ته ڪو وڏو آهيان. غريب آهين هن سائيڊ ويهه نه. مان ته ڪو عمر ۾ ته وڏو آهيان ني ڪجهه لحاظ ڪر. اڙي وڏيرا ڏسيس ته ڪيڏي مستي اٿس. ڇا جهڙي مستي آ. ڏسيس اسان جي منهنجي ڀاء ڏاڏي جمن ايتري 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 جمن کي پاترائي ٿي معصوم کي ۽ مون کي ڪٽي ٿي ڪتا بچائي اها ڪا فضيلت آهي نه تنهنجو ڪبدار به مون کي ڪٽي ٿو ڇوڙي اسان ايترا اٽ وڻيا چڱا مڙس هون توکي ووٽ ڏيندا هون اسان باقي تون ڪهڙي ڪم جو آهين هي فيصلا پنهنجا تون چڱو مڙس آهين بس ڪر تون چڱو مڙس آهين. ته هاڻي فيصلا پاڻ ڪندا باقي دلو خان جا جيڪا ويٺو هاڻي. تون نه ڳوٺ جو مان سيٺ آهيان. سيٺ آهين ته پوء اسان کي پاتري هڻ تون. تان غلط ڪم هوندا پاتر نه لڳندو ڇا ٿي. ڇا اڙي؟ اڙي ٿي ڇا جو ويهڻ ۽ تميز. گهري ڇا ٿو ڇڏ مان ته چاهي مون کي ڇڏ ته مان هڪڙي ساڙي ٻڌ مري ته هو ته راڻي چئي ٿو تون جي گهر مان چپ ڪئي آ. مان هن کي هن کي هن کي چريا بڙا وي باقي مان ڇا ڪرڻ چوان. مان تو وڙهائين اهي تو مطمئن آهين. ضعيف ته وڙهي پيو تون ايترو مڙدو آهين. ضعيف ته چپ ڪري پيو نه. نه ته چئي منهنجا مستي نه ريس ئي ڪري پيو آهي. ريس مان تو چاهي نه سمجها. باقي رهي ڳالهه توهان ٻنهي جون ڳالهيون ٻڌڻ کان پوء مون کي لڳي ٿو خدن ڏوهي آهي. خدن تو هن سان غلط ڪيو آهي تنهنجو ڀاء پهريان هن جا ڏوڏا پٽڻي ٿو. اهو ڪو چڱو ڳالهه آهي اهو ڪو چڱو ڳالهه آهي توهان پاڻي ۾ رهي ائين ٿا ڪيو پر هاڻي زيان ٿا ڪيو پيا اهو ٻيهر نه ٿيندو ڇا سمجهي. ٻيهر نه ويندي ڪري نه تون فيصلو مان معافي وٺ هاڻي هن کان. هاڻي مان هن کان معافي نه وٺندم مان ننڍڙو آهيان هن کان معافي وٺان هي مون کان وڏو آهي مان کان ننڍو آهي معافي وٺي باقي تنهنجي لاء ڇا ڪيان منهنجي ننڍڙي معصوم ڀاء دل جمن کي ماري ٿو ڇوڙي ايترو ايترو سو يا مت پر عقل هن کي ڪٽيو ٿي ها ڇا جي ڪري باقي تون ڇا جي ڪري توکي ووٽ ڇا جي ڪري ڏنا تون ماني کائي وٺو ڪر. هن ڳوٺ جو سيٺ آ. پر مان پنهنجو پلاند وٺندومانس، منهنجي ڏاڙهي آهي، پلاند وٺندومانس. مان ته چاهي دلي خان جو چوڻ نه موٽائي، پلاند جي ڳالهه ڇڏ بس. پلاند ڇا جو وٺندين توڙي سيٺ آ توهان جي ڳوٺ جو، چڱو مڙس آ، تون هن کان پلاند وٺندين. لعنت اٿئي. ڪم ڪر پنهنجو، چپڙي ڪري ڌنڌي سان لڳ. اڙي جهيڙي ۾ ڇا رکيو آ، چڱا ڀلا گهر برباد ٿي ويا. اڙي تون معافي، تون وٺين ڀلا معافي. وڏيرا توهان جو حڪم اکين تي آ، توهان چئو ٿا ته مان هن کان معافي وٺڻ لاء تيار آهيان. لک ٿي ڏسو چوڻ وٺي ٿو ته سيٺ آ تڏهن تون منهنجو چوڻ نٿو مڃين. دلو خان ڪڏهن غلط فيصلو ڪيو آ؟ دلي خان وري آيا آهن چڱا مڙس چپڙ ڪري معافي وٺ. يار هاڻي بجا نه ڏي بيستو نه ڪر. باقي رهي ڳالهه معافيء جي ته مان وٺانس ٿو. منهنجي ڀاء جو ڏوهه آهي ڏوڏا پٽڻ جو پر هن جو ڪم هو ته ڪو فيصلو ڪرايان ڪنهن وڏي ماڻهوء کي گهرايان چڱي مڙس کي نه. هن وري. پنهنجو پاڻ فيصلو ڪري ڇڏيو. هل ڀلا. توهان چئو ٿا ته معافي وٺان هل بابا. بابا تون اسان جو ٻچو آن ڪو مسئلو ئي ناهي تون ٻچو آن. بابا توهان اسان جا ٻچا آهو ڪو مسئلو ئي ڪونهي اسان توهان جا وڏا آهيون توهان جي پيء سان اسان جي ياري توهان ننڍڙا هوندا هئا اسان سان کيڏندا هئا. اسان سان عزت ڪندا هئا توهان کي ڪنهن شيء جي ضرورت هوندي آهي اڌار نه نه ڪو مسئلو ئي ناهي اسان ڏيندا ڪو مسئلو ناهي. ڀوتار بس توکي 50 رپئي جي مٺائي شام ملي ويندي 50 مان 50 آهي ٺيڪ آ.